بسم اللہ الرحمن الرحیم۔ کیسیو اویئرنس چینل ءِ منی گل ءِ چاروکاں، انچو کہ انوں من شمارا اے ویڈیو تو پیش دارگاں اوٹ ءِ بارے ءَ۔ اوٹ انسان ءِ ایمان ایں، اوٹ انسان ءِ عمل ایں۔ اے عمل ءَ انسان وتی بزوری یک شریں مردمے ءَ امانت بکن، تاکہ آ آئی انفرادی و اجتماعی کارانی تہا اے اوٹ آرا کار بداں۔ پہ ما سرزمین ءِ واسطہ کہ آ زندگی دا گوازینی، آئی جینا مرنا ہمے سرزمین ءِ سرا ایں، گڑا آ انسان وتی امانت ءَ ہما انسان ءَ را بداں کہ آ اے گلزمین ءَ گل و گلزار کن، اے گلزمین ءَ سنگاری اور آئی زندگی ءِ تمامیں آسراتی کہ استاں زندگی ءِ، چاہے آ کجام ضروریات بہ باں، چاہے ایجوکیشن ءِ بہ باں، چاہے جو استیں تئی ہیلتھ ءِ بہ باں، چاہے آ زراعت ءِ بہ باں، گڑا پرچہ تو وتی اوٹ ءَ ضائع کنے کہ انچیں مردمے ءَ را دے کہ مختصریں وقت ءِ واسطہ، ایکا وقت ءَ تئی سدھا نہ بوتا، یک کسانیں وقت ءَ تئی کہ یک گونڈیں کارے کنت و پدا روت ایں، تئی ہمے امانت ءَ وتی مفاد ءِ واسطہ، وتی استعمال ءِ واسطہ کنت و ترا بے خیال کن۔ آیا ترا چم ترا نے، تو چارگ ءَ نے گلزمین ءَ، وتی زمین ءَ چارگ ءَ نے کہ زمین چونیں، کجام وڑا کئے شر کرتا اور ایشی وارث کئے، ایشی لیڈر کئے، ایشی قائد کئے؟ عوام وتی پیسلہ ءَ، وتی دماغ ءَ وت پیسلہ بکن کہ آیا منی ہمے امانت کہ منا گون ایں، منی زاگ پیشا دگہ جاگہ شتاں وانگ ءَ، مرچی دا بلائیں یونیورسٹی جوڑاں اور بلائیں جستے علم و زانگ ءِ ادارہ پچاں، زرعی کالج پچاں، ملک ءِ جستیں روڈ شر بوتگاں، بجلی ءِ نظام ءِ تہا بہتری آتا۔ تو گڑا انسان وتی پیسلہ ءَ شریں وتی عقل ءَ گوں بکن، عقل ءَ زندگ بکن، تو گڑا انسان ءِ واسطہ بلائیں راہ پچ بنت۔ انسان پچاری وقتی مردم کہ انفرادی سوچ ءِ واسطہ کار کن، انسان پچاری کہ آ اجتماعی صورت ءَ کار کن۔ منی خیال گوشی اجتماعی کارانی تہا ہم زیادہ مخلوق ءَ را فائدگیں۔